أويذاك غادي توالين العسلامة نون، مرحبا يسون غير تزرارت المغاربية السناث الساقية ذي ثاغورينا نغمسن تمورتنا. ان شاء الله نخدم تحاليل نغمسن الجزائر. نبدو ان شاء الله سيرميس اخبار اليوم. اشاعات منح تراخيص جديدة لبيع الخمور تحدث بلبلة، حانات تستفز الجزائريين جهارا والرقابه غائبة. الخبر ويسين، جماعة بالعياط تمنع من المشاركة في دورة اللجنة المركزية، دبزة ودماغ في بيت الأفلان. الخبر ويس 3، قايد صالح يرد على المناورين والمغامرين، الجيش لن يسقط في فخ السياسة. نروح ريغميسن آخر ساعة. الخبر رمز وارو، يوم أسود تعيشه ولاية خنشلة، شاب يذبح عمه أمام الملأ بقايس وآخر يقتل كهل برميلة. الخبر ويسين، عنابة لفظ أنفاسه قبل وصوله إلى المستشفى، شاب ينحر شيخا ضريرا في فناء مسجد بسيدي سالم. الخبر ويس 3، أشغال دورة اللجنة المركزية رفعت دون رأب الصدع، مشادات وملاسنات تعمق الشرخ بين فرقاء الأفلان. نروح ريغميسنا الرائد، في زيارة تخالف التوجه العام الجزائري تجاه السلطة المصرية الحالية، السيسي في الجزائر لفك العزلة عن مصر. الخبر ويسين، اللقاء شهد مناوشات بين أنصار الطرفين وتبادل للتهم بين سعداني وبالخادم، مهزلة الأفلان في الأوراسي. الخبر ويس 3، تطبيقا لتعليمات رئيس الجمهورية القائد الأعلى للقوات المسلحة ووزير الدفاع الفريق قايد صالح، الجيش الوطني الشعبي سيحرص على النأي بنفسه على كافة الحساسيات السياسية. نروح ريغميسن الفجر، الفريد أحمد قايد صالح يؤكد من الأكاديمية العسكرية بشرشال، الجيش بعيد عن الحساسيات السياسية ويتعين عدم إقحامه في مسائل لا تعنيه. الخبر ويسين، مكالمة هاتفية تدفع بالخادم للانسحاب من دورة الأوراسي في هدوء، عراك بين الإخوة الأعداء ينتهي ببقاء سعداني في منصبه. الخبر نظن قال إن التأهل سيكون إنجاز خارقا لكل الجزائريين، حليلوزيتش سأحضر اللاعبين بعقلية الفوز على روسيا. نروح الخبر نظن تواتي، نرفض مشاركة جيش الجزائر في احتفالات فرنسا حفاظا على كرامة الأسرة الثورية. يناقش مع الرئيس بوتفليقة ملفات ثنائية ودولية، السيسي في زيارة مفاجئة للجزائر اليوم. إغميس الجزائر نيوز، ذث مزواروثيس في الدورة العادية للجنة المركزية بالأوراسي، قيادات الأفلان تدوس الإرث الوطني بالأرجل. نروح ريغميس نشروق، السيسي في الجزائر. الخبر ويسين، رئيس حكومة المغرب يغلقون حدودهم حتى لا يكتشف شعبهم ازدهار المغرب. الخبر رنجارون الشروق، سعداني يعدم بالخادم سياسيا. نروح ريغميس الخبر، رغم استعادة الجنرال توفيق مصلحة التحقيق القضائي، ممنوع على الDRS التحقيق في جرائم الفساد. الخبر ويسين، عاجزون عن التحقق من نوعية ما يستهلكه الجزائريون، فاعلون يدقون ناقوس الخطر في فروم الخبر. سعداني يمنع بالخادم وأنصاره من حضور اللجنة المركزية، أزمة جبهة التحرير تأخذ منعرجا جديدا. الخبر أنجارون الخبر، بوتفليقة يغيب عن التخرج بشرشال وقايد صالح يحذر لا تقحم الجيش في مسائل لا تعنيه. نروح ريغميسن البلاد، دورة الأوراسي تتحول إلى حلبة مصارعة بين الإخوة الأعداء، مشادات واشتباكات عنيفة بين أنصار بالخادم وسعداني. الخبر ويسين، مصدر مسؤول بوزارة الدفاع الوطني يؤكد للبلاد، الجنود الجزائريون لن يشاركوا في احتفالات 14 جويلية بفرنسا، الفريق قايد صالح يدعو لعدم إقحام الجيش في السياسة. الخبر ويس 3، حليلوزيتش يباشر تحضيراته الجدية لموقعة الحسم ويصرح انتظروا منا مقابلة تاريخية أمام روسيا. نروح ريغميسن الوطن، hommage à Matoub Lounès à Alger, une interdiction et des interrogations. الخبر ويسين، sur invitation du président Bouteflika, Al-Sisi en visite éclair à Alger. الخبر ويس 3، بالخادم et ses partisans empêchés d'assister au CC du FLN, Ammar Saadani dicte sa loi. نروح ريغميس l'Expression، الخبر أمزواروثيث مزواروثيس، le plan d'imposer le vote du comité central du FLN a échoué, Saadani bombarde Belkhadem. Le président égyptien Abdel Fattah Al-Sisi aujourd'hui à Alger, les secrets d'une visite. الخبر ويس 3: l'ANP réplique à ceux qui veulent la dévier de sa mission: la politique ne nous regarde pas. نروح غميس Liberté: les prix des viandes, des légumes et des fruits secs ont augmenté de 10 à 20%. الخبر ويسين: la première Renault algérienne en novembre prochain. الخبر ويس 3: le clan Belkhadem Belayat empêché d'assister hier à la réunion du CC. FLN: Saadani ferme le jeu. نروح غميس Le Soir d'Algérie: Les maladies rares et orphelines, un calvaire et une inégalité dans la prise en charge des malades. الخبر ويسين: guerre Saadani Belkhadem à la réunion du comité central, FLN: la grande pagaille. أنوغال غرميس أنڨارو، غرميس La Dépêche de Kabylie: FLN: la 9e session ordinaire du CC s'est déroulée hier à Alger. Belkhadem persona non grata. الخبر ويسين: Matoub Lounès, 16 ans après son assassinat. وإذا كي غادي توالين، مرحبا يسون تيكلت النظام يدنا غساقي مسع حميد حميس انا غمسنا غادي يخدم ان شاء الله ثغورين غمسن للجزائر. عسلامة يا حميد. عسلامة حياة، عسلامة يوغاد إذا غادي توالين تيقاد إذا غادي توالين عندما لا تم دي الجزائر أما برا في الجزائر. نبدو حميد أخبار اليوم: إشاعات منح تراخيص جديدة لبيع الخمور تحدث بلبلة، حانات تستفز الجزائريين جهارا والرقابة غائبة. نعم، وكين الحاجة يعني ما توالي ذاك كوني ثمورت نغ تمورت يعني ينسمن تمورت يعني نهدرد باللي الدين الإسلام ودي تسمحي دين الدولة سي الجهة النظام ما توالي أين كان يخدم يعني في كان des licences يعني باش كنا تسلينا les bars ذي الجزائر أنشتاقين لاني جزائري نيدي كرني غاضي الحال في licence كين إيمي عمار بن يونس يراد يراد ال dossier كين يسرسيد sur la table ويبغى غادي يفكا تيسميس les licences باش كني اذرنونا ذا الدين les bars نكوني ذي الجزائر هنا نوالا اين تيسميس اين يضرون déjà كي حياة تولد دا شويه يضرون دي ثمورتنا القتل les accidents انشتاقير كلي ومازال بغانا الدين اين les bars باش كني كمل نذف كني جزائريين يعني الحاجه غير اثنين pour يعني كنو تخممنا راه في les problèmes نسن هذا روح نوني تسان ال problème هذا يروح للبار كنا دي تسودينا ال problème نسن. نعم، نروح الخبر ويسين: قايد صالح يرد على المناورين والمغامرين، الجيش لن يسقط في فخ السياسة. شو القايد؟ نعم، القايد صالح ذاكين حياة ما شفيض حمروش اسمي خدم من تنسيقيات خدم اين تنجمو اينس اسني اسنا 10 سكوكورا كي الذي ما زفرو يهضر وماشي حاشا سني دي يهضر كل ما دي يهضر حمروش الا ويقارد باللي يلاق العسكر تسكش مني ما نسن يوكني اذ بدلن يعني تسويت يثمورتنا يمين ثمورتنا تسدو الكوفريد ارا تساوي نار طلام donc يساوي لي العسكر باش تسكش مني ما نسن. ثيكل القايد صلاح يريزد الجوابي يحمروش خاصة كنو دي بديرارا يسميس ولكن على حسب الخبراء كين الخبراء هذا غير جنن فهم باللي وقيد الجواب يحمروش الناس باللي l'armée وسكشمري مانيس دي السياسة يرنا ولا قرا هذا خثاويم يعني هذا خذ جبذم هذا خص كركرم باش كني نغلي ذي الفخاكين إثبام هذا خص غلي مذكس نكني ذي الجيش الجزائر ذوين يتحارب في ثمورث الجزائر ذوين يتحارب في الشعب الجزائر ولكن ذوين أريج بذني مانيس أري قيمن ذي من الزه ذي السياسة الجزائر وريسك شماري مانيس حاشا ميلس الإذن أم قران نتمورث الجزائر. نعم، نروح غميس نظن غميس آخر ساعة. نعم. يوم أسود تعيشه ولاية خنشلة، شاب يذبح عمه أمام الملأ بقايس وآخر يقتل كهلا برميلة. وكي اول تورا كان نهضر في نعم دي الشراب، نعم دي ازمر، la drogue، انش تاكي كل c'est des trucs qui peuvent يعني الصوت ترسن تاكي نكون دي الجزائر الوقت ونسلا غير كل ايوان تاكي خاصك نتسيليت، ولكن سالقلة وماشي يعني نشتكي لا ثورة كل نهار دكارة اللي يعني سألني كتفض الخبارات يشبان وياهاكي بان يون ورقاز ثاقي تقولنا ذي خنشلة، يون ورقاز 22 سنة إكزنا العميس، عميس 44 سنة دي العمريس دي الجهة قايس دي الولاية خنشلة. على كل حال يتوطف ورقاز 22 سنة يتوطف حفسنتي يغلن الأمان، ولكن راضي زران السبان يعني يتيبوين باش يزلون عميس سلموس. ويضنين دي سيدي سالم تقولنا دي la commune وينات البوني ديون ومغار يقلاني يتراجو تظلت لايشة إلا دي الجماعة يقيم يتراجو دينا 65 سنة دي العمريس نتوري توليارا دا مغار دا درغال نغام يقيم يتراجو تظلت لايشة ارمي ديروح غرس ورقاز 28 سنة دي العمريس دا نيكا يزلا سلموس ويجاه دينا خاصة كان بون تاع سبيطار ارض نمر من الحاجة، ولكن يموت يعني يبغى سبيطار يموت. وقيد الخبر ويسين وقين نعنابة. نعم. وقين النغام اركاز كين يتوطفن خاطرش طفن اركاز 28 سنة طفنت يقارن يعني يفقد ووال باللي ذا ركاز يكسان يعني un problème mental، ذا ركاز يمخل شوية ديال العقليس. Donc voilà ارتورا وراد يدي فيغ صوري غالن لامان مازال l'enquête يحتكمل ونظر سيارسكا اديفان الحال نظام صح ما يهلك نوريه لك. نعم نروح على الخبر. نظن اشغال دورة اللجنة المركزية رفعت دون رأب الصدع، مشادات وملاسنات تعمق الشرخ بين فرقاء الأفلان. الخبر يسدي آخر ساعة يسد ذغن أخبار اليوم نند دبزاو دماغ في بيت الأفلان. نعم الخبر يظلين يفقد هضرند فلاس يظلين إمي ذا نجمو غمزورو سوكاسمي يقوغال سعداني أردينه ذا مقرانو كبر لفلان إظلين إلا ذا نجمو غمزورو ال comité central le FLN نكون نزرب باللي le FLN سوكاسمي يقوغال سعداني نتي ذا مقرانو كبرني إلا شوال جراسن غير ويد يكظفرن سعداني أكد ويد يكظفرن ماس عبد العزيز بالخادم. donc ني غادي يظلي دي لوراسي ذا نجمو مزوارو وروح نوكاد يكظفرن عبد العزيز بالخادم ويلا كوسن على كل حال نتسا باش كنا حضرن يونجمو ياكي يوم ميم طون باش تظلفن سكيد يحضرن اذفوطين افوين ثافم قران وكابر لفلان بغانا ذكسن سعداني، ولكن مي بونار دينا حياة وسنجينا راه ذكشمن وسنجينا راه ذكشمن اشيمين خاطر وكاد ني ديجا تعاقبن صور لفلان دونك وسنجينا راه ذكشمن راه داخل لاصال مي يقواد يقادنا وبونيود يغال وا يكاثوا وا يعني صوضن لفلان سكركرنت ذي القا إمي لفلان كونين سنيت ذا كفر أمزوارو تمورت من الجزائر يلا اسما كنيت لا فرنسا ذاكي إتيد كريين نا إديكر إديلول وكبراكي أساكي غراد غيري فاسناكي يفاسن بوكاهاكي إتي صوضن سندكي بوضاساكي. نعم الخبر راكي نتوالي ثاغ نروح ريغ ميسنا الرائد ذي الرائد نند مهزلة الأفلان في الأوراسي. اللقاء شهد مناوشات بين أنصار الطرفين وتبادل للتهم بين سعداني وبالخادم. بالخادم للرائد: سعداني لا يستحق أن يكون في منصب الأمين العام للأفلان. وسعداني يند بلي طموحه بالخادم في اعتلاء سدة الحكم دفع به للبحث عن آلية للعودة لمنصب الأمين العام. Voilà. Donc la bagarre فو كرسي. يدير كل ذي كرسي جالطا كميني دغا كي كرنير كلا كي parce que بغانا ندخل من الجزائر c'est pas possible ماشي د الجزائر هني بوين اردينا ذي كرسي هني بوين د المناصب هني بوين كون نزرا سعداني ذا شو ذا شو تهضر نفلاس يغميسن ذا شو كسادي فرنسا نزرا باللي وكاديك تمنير كل وكاديك تروحون تمقولن يعني مخواناكي وكاديك بقون. إذري مندو قاذي تمقولن أم كارا خدمن المصالح نسن المصالح بو قاذي يسنن أم les familles نسن أم وينا. donc نشتاقي كلين في المصالح في كرسيين في les positions داخل ال FLN. وينات بالخادم يقارك باللي سعداني وري سعرا الحق ديالي ذا مقران وكبار سعداني كيقار باللي بالخادم وري لا قال ديالي يرنا يبغى يغال سام كاناكي باش كني غادي يعوض ارسين الحكم، يعني سدة الحكم non seulement ل FLN mais سدة الحكم من الجزائر. انشتاقي جانو كاع يتمشاون يجاو كاع يعني اما كي ذا مدينة وجرنا مهزله، يعني تبهديله ثم قراتي قدران دي يعني وكي ذا خبر ذا قديم ذا خبر مزورو يدن ذي ثمورتنا يضرا ذاك سوا نشتاقي وإذا كي خدم ال FLN وإذا كي c'est-à-dire les personnes كي خدم ال FLN كي موتنا في جل تمورث، موتنا في جل تمورث، موتنا في جل يعني باش درن الكرامة ودرن العز يوم ذانا تزيري الساقي وكاع يطفني مخوانني باش كني ضامرن الجوف نسن وضامرن les comptes bancaires نسن ماشي تمورث نغ ماشي ذا كدو تزيري يثني بونار دينا نغ فيه يروح نار دينا. نعم. الخبر نظن الرائد في زيارة تخالف التوجه العام الجزائري تجاه السلطة المصرية الحالية، السيسي في الجزائر لفك العزلة عن مصر. نعم السيسي في الجزائر نكوني نزرا السيسي ديون سيك مقرانا l'armée وين سميس مصر ذنتا يكسن محمد مرسي يقلان ذا سلويت مورث مصر يكسيت exactement le 3 juillet 2013 يمين كوني نسن باللي مرسي يفوتي فلاس الشعب المصري ويربح ثفرانيني يعني ديمقراطيا يلا ذا سلوي تمورث مصر le 30 جوان 2012 ارمي le 3 juillet 2013 ميدي روح السيسي ويرثها الحبس يكسيث يرثها الحبس وماشي حاشا نستني يرثها الحبس ويرى شحال مصريين الحبس، يعني il a fait un coup d'état اي مرسي يسكشم طاس بود مصريين الحبس وموتنا طاس مصريين وثقراير كلي 183 الاخوة مسلمين نغ مصريين في كرا حكم نسل الاعدام اشي من حياة امي ذكرنا ناس بلي نقبل le coup d'état يجينا الانقلاب قلت نقبل الا قانو غير الشرعية انو غير السرقاز فيغيت فوتي مصر زنتا غير يحكمن مصر انشتاقين يساد امي نزرا بلي الرئيس مرسي ديون سي الاخوة المسلمين ديون قلان داذا والامريكان او ذا الاسرائيل ذا نشي جان ماريكان ورث يعجب الحال ذا نشي جان اسرائيل ورث يعجب الحال. donc خدم des pressions هضر نكو général السيسي يميرني لا جينيرال مسفهمني سمكي مسفهمني يدس باش تعاونن يخدم من قلباكي يخدم يبوي يكس مرسلين يبوي تاع الحبس ثورة نتيك طفن ثمورث مصر وثمورث مصر النظام مرسي وين تسمي السيسي يروح دال الجزائر تمور تم زواروث وغوري قفاغ سكوسمي يعني نعم يقعد الفوتو سنة قاعدان يرنا الرئيس يعني وين تسمي سلوين الجزائر ماس عبد العزيز بوتفليقه ذنتي مزوارون جهنان السيسي في ربح نيق ربح يرنا وقبل دفن les résultats شكيا يعني التهنئة. donc الساقي سيسي يروح دال الجزائر باش كني هذيك السينات هذيك كس الشر في منسن ويوم même temps هذيك العزلة يجي خاطر شطاس تمورا يجبد منست pour l'instant في اللاسيمي ولا نين يضرون دي مصر ماشي ذي الحق. donc يروح دال الجزائر باش كني غادي يوي la carte يعني blanche سي الجزائر وما راه تستعرف يس الجزائر تستعرف نيس وياضنين يوم même temps يروح حد نكون نزرى باللي مصر تساوي الغاز الصغور ناصي الجزائر. donc يروح حد باش كني غادي يوي الغاز ونند باللي الغاز راه يوي راه ثاوي مصر سي الجزائر الغاز راه ينزلني مصر يعني demi-prix يعني نفس السومه يكتنوزون الى اوروبا حياة. donc هذا يروح سياقي غار مصر سي مصر نكون نزرى باللي مصر الغاز تروحون سي الجزائر مصر زنوزونتي وين في اسرائيل زنوزونتي اليهود. donc كما كنا راه دينيض اما كني دينا مبتول لانك باللي هذا بالك ماشي وسنوزونارا. تسكنت. بالك تسكنت، نعم. donc كما كني دينا مبتول انك باللي الغاز الجزائر هذه يروح ارمد اسرائيل، انك باللي الجزائر يتساون indirectement اسرائيل سوينا ثاقين يتخدم اكد مصر. نعم، نروح رغميس الفجر حميد. الخبر مزوارو الفريق أحمد قايد صالح يؤكد من الأكاديمية العسكرية بشرشال: الجيش بعيد عن الحساسيات السياسية ويتعين عدم إقحامه في مسائل لا تعنيه. وكي ذيني ذمدن ذيني فايد نهضر لينا حياة، نعم. القايد صالح يهضر دا في l'armée، يريز دي حمروشي يقبغانا دي سكش ميمانيس l'armée. donc القايد صالح يريز دونيس باللي نكوني وذا خصكش ولا قرا ذا خصكش من دي la politique، نكوني هنبان شغلنا نحاربها في ثمورت ونحاربها في العباديس ونكتمر هذه الصراع السياسه. نعم. الخبر ويسين: مكالمة هاتفية تدفع بالخادم للانسحاب من دورة الأوراسي في هدوء، عراك بين الإخوة الأعداء ينتهي ببقاء سعداني في منصبه. نعم. الخبر كي نهضرت فلاس زكليا أفش قدرون دي الأفلان. نعم. donc الا وين دي ساولني بالخادم إنا يسي لقات فاطسينا. exactement حياة، exactement، c'est ce qui s'est passé. نقالي كرو مرزين كرو منو يارسن ومن بعد un coup de fil يبضاز ال coup de fil وين تيسميسي بالخادم، اننا سديفا يرفض وكاد يقلن يدس وفغن نتا هضرن دو سنة كي عدان نان باللي سعداني ويتي سرسن دينا ال clan la présidence ني اثنين إثي سرسن دين ويون ورزمير ثياوض يون ورزمير اثيك سبن حاشا وكاد ني إثي سرسن. donc الساقي وكاد ني إثي سرسن ور بغينا راي بالخادم ذي يغال اردين خاطرش ني نيكسن بالخادم السنة تليفوني ناز ونا ناز ديجبد ايمانيك يجبد ايمانيس. نعم، أنا راح الخبر النظام قال إن التأهل سيكون إنجازا خارقا لكل الجزائريين. حالي لوزيتش: سأحضر اللاعبين بعقلية الفوز على روسيا. وكيد الماتش راد أوزكا الخميس هكذا الروس، نكوني نزرع شو تخدم الجزائر سنين لحد داك la Corée du Sud يمي تسربح 4 في سين، يعني تخدم une bonne partie، un bon résultat. donc le moral les Algériens، quel que soit يعني ملان c'est des supporters ناضين تيسميس نا c'est des joueurs، ال moral نسني يعني يلها la victoire كي يربح نسني الحد. donc ils sont en train de préparer la rencontre نسن بوس الخميس اكد la Russie. نيني بغان يعني اما كان يتخدم من اكد la Corée du Sud ارا خدم من تيكل تاكين اكد la Russie، امي بغان اذربحن وبغان اذربحن يعني باش تصوضن الجزائر ار ال deuxième tour. نعم، يتفيني ال moral les joueurs يتفيني شعنا سعنا bon moral. نعم، moral يعني sont top. ذاك ابراهيمي ند: سنلعب بنفس الاراده التي واجهنا بها كوريا الجنوبيه. محرز ند: فوز كوريا سيجعلنا ندخل لقاء روسيا باكثر قوه. وبن طالب قال يند: علينا ان نكون محفزين لكسب التاهل. بارك الله فيك. يعني يركن نند باللي نكشم عرفنا ار الاستاد avec idée نربح ماشي عندنا وين nul، خاطرش نكون نزرى باللي un nul suffit l'Algérie باش تروح على ال deuxième tour، mais هني قارن نكونوا نكتمارة باش عندنا وين nul نكون نكشم باش نربح وباش نصفرح هكذا من الجزائر. نعم، نروح ريغميس الجزائر نيوز: في الدورة العادية للجنة المركزية بالأوراسي، قيادات الأفلان تدوس الإرث الوطني بالأرجل. وكي ذين يقدران ذي لوراسي حياة افوينة تيسميسا في لا فلان اكذا يعني عبد العزيز بالخادم اكذا عمار سعيداني ذين يدهضرن فلاس يغميس نير كلين إمين يغمد الحاجة، يعني ولا قرا دك سي فلان حزب يعني أم قران أقديم أم غار ذي ثمورث، نوالا باللي أين كي يقدر ندينا ماشي أوري لا قرا الحزب يشبان واقي. نعم. نروح على الخبر ويسين: المنتخب الوطني يواصل استعداداته لمواجهة روسيا، كابيلو. donc اسكو كابيلو ثا يكذا الروس dès 2010 نوالا بلي لا هكذا l'Angleterre نتا l'entraîneur نسن. نعم. اسكو ساكي ويسن كابيلو هذه ولا la revanche نوالا بلي 2010 les Anglais وماركانا رزت الجزائر. Eh ben, ça va être la même chose, si ce n'est que c'était un match nul avec l'Angleterre, mais ça va être une victoire et l'Algérie. Donc Capello غادي يخسر اسكواساكي, mais là وسني عدان c'était un match nul. تيكلتاكي هذاك شمن يعني محاربي الصحراء ما كنيس نسمان هذاك شمن عازمين بغان هذا ربحان و دايقين غارت نتمني حياة ان شاء الله الخميس. كابيلو ما كيهني ولا la Corée du Sud, automatiquement il va يعني اسني يخدم الحسابات مقرن. ان شاء الله. نروح الشروق حميد. السيسي في الجزائر وقد الخبر نزقل لي نهضرت فلاس. نند باللي عبد الفتاح السيسي يسادر التاهير normalement ديوسارا باش هذه يولي الجزائر يساد في رجال المصالح. يروح في المصالح نعم. الخبر والسين يغلقون حدودهم حتى لا يكتشف شعبهم ازدهار المغرب. وكي ذم قران وكبار. نعم، ذم قران وكبار وين العدالة والتنمية بوين اسمي المروك بن كيران يدي هضرن يلا ذوينا ذوك النجمة أكد الحزب ينس. au même temps انت رئيس الوزراء. au même temps انت رئيس الوزراء تمورث المروك. نعم، دي لا ينجمة أكد كبر ينس يميد نتسيد مقارن دانو كبر نينس و والجفارة يعني اشيمين ويتواغلقت la frontière يعني غير الجزائر وقت المروك، يعني نقول يفارا اشيمين يعني ينك باللي السبا بونش خاطر شي الجزائر ثوغين يعني وكذيك حكمن الجزائر وغين الجزائريين نديك من هذاكي خاطر زران لو كان نديك من اذوالين سني ثبوض ثمورت المروك ذي الازدهار سني بوضن إمروكيين دي ثمايش تيقلهان يعني يفنا يفن الجزائر دي ثمايش تيقلهان. donc ذا نشتاقيك جان إمقرن الجزائر غلقن خاطر شو وحشن الشعب نسنة ديكار ما راي ولي ثماش تاشين إمروكيين. نكوني نزرى باللي ثمورت المروك تمورت يكتولسن 600 مليار دولار إيسان طلبة. par contre الجزائر تمورت إكسان 250 إنثن مليار دولار من الزيادة إثنتسا ديال الخزينة. donc نكونو نزرى راس كوندي دي بونا نشتاقي ونث بن كيران ارمي سيقار باللي اغلاق كين les frontières parce que المروك يحتاجين خير من الجزائر. نعم. الخبر انقالون شروق، سعداني يعدم بالخادم سياسيا. وكي خاطر شحال يجي كير ومشاو غير سعداني ياكل بالخادم حياة زريض باللي ماشي سكيض اللي قبدا وين ثقي كراسن، ولكن يظلي نيغام ال coup de fil ني نا التليفون ني يدي بضن بالخادم باش ديفا سي لوراسي يفان باللي ينغاب الخادم و je pense que ثيك التاكي هذه سوسم زيارة دي هضرها في ال problème كي نساعداني. نعم، نروح ريغ الخبر حميد. الخبر كين ولا سزقلي نهدرت فلاس ثورة سعداني يمنع بالخادم وأنصاره من حضور اللجنة المركزية، أزمة جبهة التحرير تأخذ منعرجا جديدا. إلا الخبر نظن إن ياك بوتفليقة يغيب عن التخرج بشرشال وقايد صالح يحذر لا تقحم الجيش في مسائل لا تعنيه. ونولفارا ونتولي راه بوتفليقة ذي التخرج كي. نكوني نزرى بلي حياة بوتفليقة de plus en plus il devient gravement malade. ماشي دوين راه ستينيض باللي زكا هذ يغال هذ يحلو يعني هذ يغال هذ يكار هذ يغال اما كني قلا زيكنا نتا تيمور دي العمر donc والهلاك كي يتيوغن ماشي الهلاك سهل نسينيض باللي الحاجة ثمشطوح كاس كس non. donc la jeunesse plus الهلاك يكسا ماشي الحاجة يجن بوتفليقه سكزكا يعني هذه يغال دوين زمرن انه انولين يخدم les discours ما كان هني دي خدام نا يخدم les déplacements ما كان يقول يخدم يثن ثورا نغالو نتولي راه نسلكن بلي ثاني ناد بوتفليقه ثاني شكاع ثبرات بوتفليقه نكونوا نزرا غمض صح يناد نغمض صح يورا ثبرات. donc وكي دي يهضر اللي دي l'académie شرشال يهضر دلقايد صالح نغام c'est une réponse يحمروش فينكني يقضلب سي الجيش يخدم. نعم، نروح الخبر النظام. رغم استعادة الجنرال توفيق مصلحة التحقيق القضائي، ممنوع على ال DRS التحقيق في جرائم الفساد. وكين ال DRS نقل وميكس الصلاحيات، يعني les enquêtes كسناست. Finalement اسكوس من بعد يريستيد بوتفليقه يريس كران صلاحيات ال DRS ad enquêter des les affaires ال terrorisme، يعني des enquêtes تخدم يعني عين يعني la sécurité، mais la corruption، les dossiers de corruption، les dossiers يمقرانن، c'est des dossiers ورسالة الدروا، يعني تنتلي غتروح ورسن نا تخدم des enquêtes في اللسن، وقالني c'est des dossiers top secret قيمن des les tiroirs la présidence. D'ailleurs في كانت نيونا تسمي سي احمد اويحيى les dossiers la corruption هنا دار غور احمد اويحيى داخل les tiroirs ينس، personne n'a le droit de les voir et personne n'a le droit يعني de les soulever، d'enquêter في les dossiers. يعني نفتحن من ميفغان. ما يوسد ونارا ديال سنوني بغانا هني يفتح، ما كاين لا نيثني عندك كان يونو زمير هني اللي. نعم، نروح على الخبر نقرون الخبر. عاجزون عن التحقق من نوعية ما يستهلكه الجزائريون، مواد خطيرة تنفذ للسوق الجزائرية بسبب غياب المراقبة التحليلية، مصانع وهمية تنجح في إيصال منتجاتها إلى الجزائريين. وكين حياة نتولي ديال الجزائر بكل خطرة، يعني ذا شو راه يضرون دينا. والسنة كي كان y a 2 jours de ça هضرنا دافوين في العقاقر يستخدم التلاوين قلنا دي la cuisine، نند باللي نكر العقاقر دينا خلطنا سن لاجور او كذا القرمود تخدمنا تزظن كيني لها وخلطنت الى عقاقراكي باش كني ربحن ديك السن يدري من وهن الزنزن الي les Algériens. شحال يبردان نغرا باللي طفن اين ثم dernièrement نغرا باللي طفن des tonnes وين تيسميس ويفكي la poudre ويقموثن وغنتي des prix vraiment très bas c'est l'Europe، surtout ذاك وين نيقول مش طاحن l'enfant. Exactement، eh ben وغنتني à un prix يعني رخيصه طاس بونتني des les Algériens اكني سونا يفكيني. شحال يبرداني يدهضرنا فوينا في فيكسوم يتساغن les Algériens انك ذاك سوم ورنمزيلار على حساب الشريعه الاسلاميه. نسلا باللي زنزناس نكسوم حاشا من اسمها يعني كوغيالي les Algériens. انشتا كل حياه ذا نشتا ارا تجينا تسولي السيني امزونا كني ونسارا الدولة ونسارا القانون ونسارا وكذي يجزمرن هذا راقب وكذي يجزمرن ذوالين وظفرن وكاكي خدمنا كاكي. Donc ذا نشتنين جان تمورثنا اوين دي روحنا ذي خدم يعني سيهوان اوين دي روحن اذي خدم يعني البغي ذوينات قدود الجزائري. نعم، وكي الرقابه ياكي ام par exemple les prix هكا les fruits ناغ les légumes نند بلي وتالي نارا. بارك الله فيك، وقبل رمضان يتقارن باللي vous assurer باللي رمضان دياس les prix وتالي نارا ils seront يعني les mêmes ورتاقادوث et cetera. اساكي هانورادي دي بو رمضان les prix ont augmenté de 20% لان وكاد اكثر بونشتاكي. Donc اسمار ديال رمضان je suis sûr et certain que les prix ذا نذر نذلين et puis وكي راه المحاسبه ولاش. المحاسبه ولاش السنه ذي الغابين لا يعني la loi du plus fort وين يبغى الحاجه تخدم ونسى راه حكيم ونسى وين راي غيرن الامر ديال الجزائر. نعم، نروح البلاد دي البلاد ديت مزواروثيس ولاش جديد ذاكي مشادات واشتباكات عنيفة بين أنصار بالخادم وسعداني. الأخبار ويسين أف قايد صالح الجنود الجزائريون لن يشاركوا في احتفالات 14 جويلية بفرنسا. ثورة شاذ مدينة حياة ثورة ذاكي كيقار القايد صالح كيقار باللي لا يشاركون، يعني نقل ثلاثة غير روحنا نشاركن 14 juillet دي فرنسا إيمي فرنسا تخدم l'anniversaire، le 100e anniversaire بوكادي تياونن دي la guerre mondiale. Donc يارسن les Algériens puisque لانا طاس les Algériens يقروحن نخدم من الكراك فرنسا وموثن. Donc ناس اضروحن. Et c'est la première fois في فرنسا ثارضد الجزائريين ذا représenter l'Algérie دي الاحتفالات 14 juillet. اين جان الطاس يعني دي فرنسا غادي الحال مارين لوبان هكذا كرا يحركيين الجمعيات يحركيين كرنت وكينا ديلين الجزائريين دينا. اما كني كرن داكين وكادي دي كرن وكينا روح الجزائريين على فرنسا ساكين وينات مسيو فابيوس كي قارنون كوني نارض الجزائريين ودروحن القايد صالح كي قارن كوني نقول تروحو نارا donc كان شتاكير كلين ونزراو كيس كي ديفن داكي دي تمثال تاكي معنا نوثان نومي بلي غازافون الجزائر نتي كي ديفن فلانا غطاس. Donc voilà, donc je suis sûr et certain que كاع غير كلي ذا الكذب le 14 juillet ثانا دياس et on va bien voir ان l'armée algérienne représenter l'Algérie دينا. نعم، نحر الخبر النظام، انتظروا منا مقابلة تاريخية أمام روسيا. وكينا في الماتش كان إن شاء الله. نعم. إغميسن الوطن، hommage à Matoub Lounès à Alger, une interdiction et des interrogations. وكين ذا معطوب الوناس خمنا بغانا خمن يعني اسم كثين l'hommage إيمي ça fait 16 ans سميث نغان ils se sont vus يعني وغينا نخدم وغينا سنفكن l'autorisation باش كني نخدم لنا ثمرة نغاد نيني اسم كثياكي. نكوني نزرى بلي معطوب الناس يموت نغانت par balle ذي ثمورة القبايل وكادي تينغان ايفان وكادي تينغان ومدن يركو زران وكي تينغان خاصة كني يعني غزافون الجزائر يسحصلد ذي يعني ذي الجبهة الإسلامية للإنقاذ، ولكن القبائل ماشي ذو كادي تصن زران باللي ماشي الجبهة رايخ من كاكين، ولكن وكادي تيخدمن زراني منسن والقبائل زران وكي تيخدمن. نعم، نروح على الأخبار ويسين. Sur invitation du président Bouteflika, Essisi en visite éclair à Alger. Donc داكي الوطن ناناك بوتفليقة إثي عرضا. وكيد الوطن ينيك بوتفليقة إثي عرضا. Donc Sissi normalement il devait partir أرسينا تيسميسار ارثمورث دي l'Afrique، دغا il a fait escale soi-disant دي ثمورثنا و sur invitation du président de la République يروحت pour discuter اما كنت نهضر نكوني pour discuter l'affaire يعني وين تسميت l'énergie، puisque نزرى بلي الغاز تسوين تصورنا الغاز butane داني سيل جاري تسوين يروح ادي يهضر اكد l'Algérie امكيه الزمرة تاون دكان شتاكي نكوني ناند بلي l'Algérie تقبل هذا الزنز الغاز à demi-prix السيسي باش كنا تيفك اليهود دي فلسطين. نعم، لا نهضروا نذكر ناند بلي سيسي ناد سوف اغزو الجزائر في 3 ايام. وكاع كي وسني مزورة اول سين ادفغن يفغد داك ووال وينك باللي زمرة غادي كشما الجزائر وحتى الجزائر ذي 3 ايام. وكين الهضرة السيسي اما كي دينا بن كيرانا في الجزائر ولا دا شو دينا السيسي يهضر داكاكي وكاع نكوني c'est des Arabes, on a l'habitude نسل الهضرة تيشفانتي كاع كي صغر لي يعني الحكام عربا. الخبر ويظن الوطن، بالخادم et ses partisans empêchés d'assister au CC du FLN، عمار سعداني dicte sa loi. Donc داكي السعداني قرفحان la loi ينس دي. قعدان donc voilà. نروح على l'Expression، الخبر ذي مزواروثي السعداني bombarde بالخادم داكي دنان. هضرنا عندنا في les secrets d'une visite، اشوثن les secrets ياكين la visite عبد الفتاح السيسي. هذا نشتاقي دا فايد نهضر نكوني نهضر دا في الغاز نهضر دا في ال terrorisme parce que داني بغاني هني اما كاين اذا مدنيغ les Frères musulmans رانتن c'est des terroristes، donc ميلا يعني ورسن تغضر والميلوت الحضارة كوسن اكسمين ال terrorisme دايني قدران ندير الجزائر يعني كبر الجبهة الإسلامية اللي نقاذ كسنا سينا التفرانين نتسات في إكفوتين الشعب ساقي كسناسن وقا يعني وفكان سن اسم terroriste. ذي مصر c'est la même chose يقدر ندينا ترى الإخوة ذي مصر قرنا سن des terroristes. نعم، محل الخبر نظام، l'ANP réplique à ceux qui veulent la dévier de sa mission. La politique. Ne nous regarde pas. وكين ذا غنين الجواب يقف كان قايد صلاح اي حمروش إمي يبغى حمروش ادي سكشم l'affaire ادي سكشم l'armée دي l'affaire كين وين la période de transition. نعم نروح على Liberté. Les prix des viandes, des légumes et des fruits secs ont augmenté de 10 à 20%. Voilà ذين دنا اللي في كي نهدر قبل رمضان شوية الشيط اثن تولد ذا شوية هدران les prix des légumes et des viandes, il a augmenté de 10 à 20% وكيو قبل هذيك شم رمضان donc ما ريك شم رمضان حياة c'est des prix qui vont encore augmenter. Donc نكوني نغتنو ميدي الجزائر كل ما رد ياس رمضان كل ما رد يعني لاذ ثم قرانت كل ما رد la rentrée scolaire يعني كل ما راه اللي الفيشطا دي ثمورتنا الا les prix تسوغالنا تفقن سيغني امين اول نكفاثيد ولاش اين توكاد راي كونترولين ولاش اما ستيني l'État est absent, donc n'importe qui peut faire n'importe quoi. نعم donc ذاكي زوالي ويزمر ديال غير وين راه تياغن ذا الشعبي كان يتساغن حياة ني وحلفانا لو كان غاد الصح حلفان اللي وتغمينا les bras croisés devant le problème qui se répète كل سكواس. كل سكواس الصح هذه اللي ربي يسن ان شاء الله نوزم الصحة ولهنا ان شاء الله. امين. نروح الخبر ويسين la première Renault algérienne en novembre prochain. نعم وكين l'usine فرنسا رونو ذكوينات puisque yes تنديل الجزائر donc c'est la Renault Symbol, la première ينسد فا نوفمبر كين دي دو نوفمبر 2014 ارد فا le premier يعني la première voiture Renault Symbol يكتموا montée يعني montée ديال الجزائر خاصك تقارن la première Renault algérienne, mais ce n'est pas une Renault algérienne parce que y a que le montage qui se fait en Algérie. Les pièces. Voilà, le montage qui se fait en Algérie, donc voilà. Voilà, la Renault algérienne. نروح الخبر النظام أفلان سعداني ferme le jeu وكي فوكافر l'FLN, Front de Libération Nationale. وكين المشكل اللي نهضر فلاس حياة c'est le problème du FLN يلا شحال يجيز قسمي ديكر با يظلي توالم يظلي سعداني يسخسي ثيمس داين c'est connu puisque بالخدم تليفوني ناز ونا ناس فغد سينا ثوض l'équipe كيدك donc يفغد ويبو يكوز l'équipe يقيم سعداني وحدس دي l'FLN donc نتا يقطفن l'FLN. انا حال الخبر وكي لاني خسار ماضي la CNLTD maintient le cap. وكين تن ماكلا إمي تنجمة أسني الاثنين دكوخام وكبر النهضة يوكنين أذ مقلن أمشي خدمن sur terrain أين في يهضرن parce que سوفان 11 تنقيضين دي جنجمون سن le 10 دي مازافرون donc نجمان تيك التاكين باش زرنا مكي خدمن كيفاش يحقوا اين ثني دي sur terrain. نعم elle a décidé de renouer le contact avec les participants à la conférence de Zeralda. Voilà. نعم نروح ريغميس Le Soir d'Algérie. Les maladies rares et orphelines, un calvaire et une inégalité dans la prise en charge des malades. وكي يهضر في les maladies اللي تكرا les maladies qu'on appelle des maladies rares, les maladies كي premièrement وريسهيلار باش كني يحتي يشخصوهم نغ ما دينات كيميني اثنافن c'est des maladies rares, donc la personne qui est malade اتسزل مسكيت سيت سبيطار سبيطار سكوينا تيسميس c'est comment qu'on appelle المتخصص روايضنين سي الطبيب روايض باش كنظر exactement ذا شو سان. ويسن ما دفن شو la maladie. Des fois exactement و des fois نكون يون ذا شو ندويس نتساك بلا ما زران exactement باللي الهلاك كي ذا شوت اسفكنا مي اين الدواسيه كي سينا ذي تسافر غورس يغال روايضنين donc voilà كي قار les maladies ني premièrement c'est pas facile à détecter نغ باش كن هني دافد deuxièmement même la prise en charge نست. يعني دي صعيبة غير خاطر شو نك باش نسف الهلاكيس يتزل طاس ويطول طاس باش كنين استفن اضياف يعني الهلاكيس واش خدمن اسكن دوان يسيلاقني الهلاكنينس. نعم نروح على الاخبار نظن Le Soir d'Algérie ذا كيسنعثن la photo la bagarre دي كرن يكرن يظلي ديك. نعم ياراسن الخبر نظن les Verts préparent leur finale ان شاء الله هذا لعبن bien اما كاينين لعبن اكثر la Corée du Sud. نعم نروح على يغمس انغارو La Dépêche de Kabylie وكي ذاكي هضرنا في la 9 session ordinaire du comité central الافلان رنند هضرن في ماتوب لوناس 16 ans après son assassinat la Kabylie n'a pas oublié. Donc وكي نعم نهضرت فلاس نعم باللي معطوب لوناس le 16 anniversaire يعني سكواس من يتنغان بغا نسخدم اسمكتي دي la salle اطلس وين ذي الجزائر finalement ils étaient empêchés ويناس ندخل من نشتني mais قال باللي خاصك كي ثوهيم كونوي انخدم يعني اسمكتي ولكن القبائل ور راه معطوب الناس مازاليت ذي نسن دي قولا ونسن. نعم حصانك مكي تخمي ما شو في فزافونا يكتب. donc كثير احمر بي يعطيك الصحة حميدة في ثغوري انك بوساكيا ان شاء الله رسمي ان شاء الله. ان شاء الله بارك الله فيك. او اذا كي غادي توالينا نروح نوالي ان شاء الله les caricatures ودنو غالا غرون. يسما سواقي تفوك النوبة نغ بوساقي وندنيني يعطيكم الصحة غير مثقيم يدنا ان شاء الله هرس النظام نجايون لهنا بقى على خير.